Bonjour tout le monde. Aujourd'hui, si Dieu le permet, on va aborder un sujet qui concerne l'unité 1, la guerre des stars, leçon 1, une vedette de la télévision. مرحبا أعزائي الطلبة. اليوم سوف أقدم إن شاء الله ومن خلال هذا البريزونتاسيون درس من دروس اللغة الفرنسية للصف الرابع إعدادي. موضوع الدرس هو من الوحدة الأولى. الدرس الأول نجم تلفزيوني أو نجم من التلفزيون. Alors on commence. Unité 1, la guerre des stars, leçon 1, une vedette de la télévision. نجم سينما، نجم تلفزيوني أو نجم من التلفزيون. الأحداث بالجزء A تدور داخل عائلة فرنسية بين الأب، الأم، الابنة، الابن. A. Dans la salle à manger d'une famille française، في صالة طعام لعائلة فرنسية. il est 20h، الساعة 8. الأب هنا جاي يتكلم. à table، تفضلوا، أو إلى المائدة. c'est bientôt l'heure du journal télévisé، عن قريب هي ساعة الجريدة التلفزيونية، أو هو وقت النشرة الأخبارية أو الجريدة التلفزيونية. l'heure اللي هي الابنة جاي ناديها. tu peux mettre la 4 s'il te plaît، هل تستطيعين أن تضع القناة الرابعة من فضلك؟ هنا لور. on ne peut pas regarder les informations sur une autre chaîne، ألا نستطيع أن نشاهد الأخبار على قناة أخرى. يعني الابنة جاي يتكلم، هنا جاي نفسها تقول moi je trouve cette Claire Martin plutôt aux news، أنا أجد هذه كلير مارتان جدا مملة، أو في الأحرى مملة. J'aime mieux le présentateur de TV1، وأنا أحب أكثر المذيع أو المقدم للTV1. il a du l'humour lui، هو لديه روح الدعابة. هنا الابن. il fait des plaisanteries stupides، هو يعمل مزح حمقاء. الأب. il n'est pas très objectif، وهو ليس هادف أو ليس موضوعي. الأم. كلير مارتان elle est sympathique، كلير مارتان إنها لطيفة. pas bête، يعني إنها لطيفة ظريفة. pas bête ليست حمقاء. بعدين الابن هنا elle est agréable à regarder، وهي مقبولة في المشاهدة. هنا الابنة رجع الكلام للبنت. bon d'accord je suis seul contre tous، حسنا أتفق، أنا وحيدة ضد الجميع. j'abandonne regardons votre star، أنا أتخلى أو أتنازل لنشاهد نجمكم. bon بعد ما اطلعنا على الجزء A، نطلع أو سوف نقرأ الجزء B من هذا الدرس. الجزء B دور الحديث بين باتريس وإيديت. dans l'appartement de باتريس دوبور، في شقة باتريس دوبور. من هو باتريس دوبور؟ jeune reporter à antenne 4، هو شاب ومراسل أو محرر للريبورتاج في قناة antenne 4، antenne الرابعة. باتريس بافارد avec إيديت، باتريس يتحدث مع إيديت. une collègue، هي زميلة. il est 20h، الساعة 8. tu permets، هل تسمحين لي؟ je veux voir les informations، أريد أن أرى الأخبار. Claire doit passer mon reportage sur la Corse، كلير ينبغي أن تمرر تقريري على جزيرة كورسيكا. tu veux encore voir Claire، لا تزال تريد رؤية كلير. ma parole tu es amoureux d'elle، أقسم أو كلامي يعني هو أنت محب لها. هنا باتريس جاي يرد عليها. tu plaisantes، أنت تشاقين أو تمزحين. elle a un caractère impossible، لديها طبع مستحيل. nous ne sommes pas ses assistants، نحن ليس مساعديها أو معاونيها.
nous sommes ses esclaves. نحن تابعين لها. هنا هي جاي تتكلم. Elle est compétente. Tu ne peux pas dire le contraire. وهي كفؤة. أنت لا تستطيع أن تقول العكس. C'est vrai. هذا صحيح. Mais je trouve. لكن أنا أجد. Mais je trouve que son journal est trop classique. لكن أنا أجد بأن جريدتها هي أكثر تقليدية. Aujourd'hui, il faut étonner le téléspectateur. اليوم يجب أن ندهش مشاهد التلفزيون أو متفرج التلفزيون. Regarde la chaîne télé jeune. انظري إلى قناة تلفزيون الشباب. Ils ont un journal beaucoup plus drôle. هم لديهم جريدة مسلية أكثر بكثير. زين. بعد ما طلعنا على الجزء ب نأتي إلى الجزء س. الأحداث بالجزء س تدور بين كريستيان وإديت. dans le studio d'Edith. في شقة إديت. طبعا أخذنا احنا بذاك الجزء با الشقة هي بمعنى أبارتمون. شقة يعني واسعة. الاستوديو الشقة يعني غرفة صغيرة وملحقاتها من مطبخ صغير بثلاجة بطباخ يعني التوابع للمطبخ أو للحمام. فيسمونه استوديو يعني أصغر من الشقة. dans le studio d'Edith. في شقة إديت. كريستيان un collègue téléphone. كريستيان هي زميلة تخابر. طبعا بالصورة هنا إديت وهنا اللي جاي تتكلم هسه كريستيان. فجاي تقولها ألو إديت سي كريستيان. ألو إديت هذه كريستيان. tu es libre ce soir. j'ai envie d'aller voir un film. أنت فارغة هذا المساء أو الليلة. أنا لي الرغبة بأن أرى فيلم. ben ce soir je vais au cinéma avec Patrice. حسنا. طبعا عبارة تجي الازيتاسيون للتحير أو التردد يستخدمونها. حسنا ce soir الليلة أو هذا المساء je vais au cinéma avec Patrice. أنا أذهب إلى السينما مع باتريس. mais tu peux venir avec nous. لكن تستطيعين أن تأتي معنا. هنا كريستيان avec باتريس. non مع باتريس كلا. dans l'équipe c'est le moins sympa, le plus prétentieux et puis il croit toujours qu'il est le meilleur. في الفريق يعني في المجموعة هو الأقل. c'est le moins sympa هو الأقل انجذابا الأقل لطفا الأكثر بريتونسيو غرورا. ومن ثم هو يعتقد دائما بأنه لو ميور هو الأفضل. هنا رجع الكلام لإديت جاي تتكلم تقول tu exagères. أنت تبالغين. il est jeune il est ambitieux c'est normal moi je trouve qu'il est amusant. أنت تبالغين. أنا أجد هو شاب هو طموح هذا طبيعي. أنا أجد بأنه مسل أو لطيف. avec toi peut-être معك ربما. زين. بعد ما انتهينا من الحوار نأتي للجزء المهم اللي هو les questions الأسئلة. leçon 1 الجزء A. quelle chaîne est-ce que le père a choisi de regarder. أي قناة اختار الأب أن يشاهد. il a choisi de regarder la 4. هو اختار أن يشاهد القناة الرابعة. سؤال آخر. qui est Claire Martin. من هي كلير مارتن. كلير مارتن elle est une présentatrice sur Antenne 4. هي مقدمة برامج أو مذيعة على القناة الأونتين 4.
سؤال آخر. autre question. Comment est-ce que l'heure trouve le présentateur du TV1? كيف تجد لور مقدم برنامج التلفزيون الأول؟ Elle trouve qu'il a de l'humour. هي تجد بأن هو لديه روح الدعابة. بعد الجزء A نأتي للكيستيون كي كونسيرن الجزء B. Qui est Patrice Dubourg? من هو باتريس دوبور؟ Il est jeune reporter à Antenne 4. هو شاب وهو محرر ريبورتاج أو مراسل لقناة أونتين الرابعة. نجي للجزء C. Qui est Christiane? من هي كريستيان؟ Elle est la collègue d'Edith. هي زميلة لإديت أو زميلة إديت. selon Edith حسب أو وفقا لإديت. comment elle trouve Patrice؟ كيف هي تجد باتريس أو كيف تجد باتريس؟ Elle trouve qu'il est jeune et ambitieux. هي تجد بأنه شاب وطموح. bon. بعد الكيستيون نأتي إلى جزء آخر مهم اللي هو السينونيم. être drôle amusant يعني ظريف. amusant مسلي أو ظريف ممشوز. grossier vulgaire فظ بمعنى. prétentieux مغرور. هنا orgueilleux اللي هو متكبر. نأتي للي كونترير المعاكسات. sympathique antipathique جذاب غير جذاب. poli impoli مؤدب غير مؤدب. simple اللي هو بسيط. compliqué هنا يعني معقد. simple بسيط. compliqué عكسه غير بسيط. aimable vulgaire. aimable محبوب أو لطيف. vulgaire قلنا يعني غير محبوب أو غير لطيف. bon méchant حسن أو جيد. méchant مشاكس أو خبيث. chaleureux froid حار أو حامٍ بارد. bon. Jusqu'à ici, notre exposé a fini. J'espère que tout le monde comprend bien cette présentation. Bon, à bientôt.